الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا فريق له ولا نظير له ولا وزير له ولا مشير له ولا مثل له ولا مثال له. ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وطبيب قلوبنا محمدا أحمد عبده ورسوله. صلى الله تعالى عليه وعلى آله وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لمسجد أسس على التقوى من أول يوم أحق أن تقوم فيه، فيه رجال يحبون أن يتطهروا والله يحب المطهرين. وقال رسول الله صلى الله عليه وسلم: أحب البلاد إلى الله مساجدها، وأبغض البلاد إلى الله أسواقها. وقال رسول الله صلى الله تعالى عليه وسلم: بعثت لأتمم مكارم الأخلاق. صدق الله العظيم وصدق رسوله النبي الأمي المكي المدني الهاشمي الكريم. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. حمدت الله رب العالمين على النعماء حمد المخلصين، أصلي بعد حمد الله تترى على الهادي نبي المرسلين. فيا رب احمني من شر نفسي وشيطان ومن كانوا خونانا، ومن مرض وآفات وغم، ومن فتن دهت جسما ودينا. بجاه المصطفى الأسنى مقاما، حبيبي رحمة للعالمين، محمد النقي القلب حيا وميتا فهو أزكى الطاهرين. هو المدثر المذكي خلقا، هو المزمل المقري سنينا، رفيق منة الله حريص عليكم أيها المستسلمون. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. غازی کی ضرورت ہے، نہ نیازی کی ضرورت ہے۔ زمانۂ جنگ میں مردان نمازی کی ضرورت ہے۔ ندا آتی ہے اب بھی کربلا کے ذرہ ذرہ سے، ندا آتی ہے اب بھی کربلا کے ذرہ ذرہ سے، حسین ابن علی جیسے نمازی کی ضرورت ہے۔ چراغ و مسجد و محراب و منبر، چراغ و مسجد و محراب و منبر، ابو بکر و عمر، عثمان و حیدر۔ عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری۔ درس سیرت نبوی ءَ رب ذوالجلال ءِ ہزاراں مہربانی ءَ بچی مئے شمئے دیما 34می حصہ و بہر بہ اعتبار ترتیب بیان پیش بوگا ایں۔ رب ذوالجلال مئے شمئے گوشگا وتی بارگاہ قبول و منظور بکن۔ اے گوشدارگا ہم وتی بارگاہ قبول و منظور بکن۔ گوشگ و گوشدارگا چی بعد رب پاک مار شما درستاں عمل کنگے توفیق نصیب بکن۔ اصل چیز عمل ہے۔ العمل الصالح له شرطان، المتابعة، الاتباع والاخلاص۔ دو چیز قبولیت عمل شرط ہیں کہ اللہ رضا ہیں، نبی اتباع ہیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنتانی مطابقہ بہ بی عمل و اللہ رضا یہ توکا مان بہ بی۔ اے عمل مقبولیت دوئیں شرائطاں، بس قبولیت ہمی شرائطاں کہ اے دوئیں گپ نیکی توکا مان باں، رب پاک قبول کن۔ ایشی چہ علاوہ اے دوئینانی توکا کجام بھی یکے بہ بی مردودیں عمل، اگاں اخلاص گوما بہ بی، اللہ رسول مطابق نہیں، مردودیں۔ اللہ رسول سنتانی 100% مطابقہ ہیں، سنن و مستحبات رعایت مطابقہ بوگا ہیں، لیکن اللہ رضا ماننے ہم مردودیں۔ تو بہر حال و بہر کیف، بہر دروشم، اے دوئیں گپانی بوگ ما ہر نیکی توکا ضروری ہیں کہ اے دوئیں گپ ہر نیکی توکا مان بباں۔ اے واسطہ انسان تجدید نیت بکن، وتی نیتاں نوکا بکن، مولا تئی رضا صرف نشتگوں گوش دارگا ہوں، میں گوشگ، میں گوش دارگ تئی رضا خاطرا۔ بہرحال عزیز دوستاں، زمانہ چی مئے شمئے یک عنوان و درس جاری۔ گوستگیں رندا پیغمبر علیہ الصلوۃ والسلام ہجرت تذکرہ بوتگا کہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہجرت فرمائیت۔ مکہ شریف واجہ چون در اتک؟ مکہ چی دراگا چی بعد واجہ کجا شو؟ اور پدا واجہ سفر سرا، سفر توکا چی چی عجیب و غریبیں قدرت کرشمہ ظاہر و باہر بوتاں، معجزہ ظاہر بوتاں، اے درسینانی تذکرہ گنجائش مطابق بو کہ واجہ چہ مکہ شریف در اتک، صفر ءِ 27 تاریخ ءَ پنچ شنبے ءِ روچ ءَ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم مکہ شریف ءَ در آتک۔ ابوبکر صدیق ءِ لوگا چی، ابوبکر صدیق رضی اللہ عنہ ءِ ہمراہی ءَ چی دوئیں واجہ آتکاں مغار ثور ءَ خفیہ تدابیرانی گوما۔ غار ثور ءَ سے روچا واجہ داشت۔ ایشی چی بعد پدا سے روچے دارگا چی بعد واجہ پدا سفر ءَ را وتی جاری کو، مکہ شریف ءِ نیمگا ساحلی راہاں، عام راہ ءَ را یلہ دا و دگہ یک نوکیں راہے ءَ ابن العریقط ءِ گوما ہمائی رہبری ءَ، اگرچہ مشرکے ءَ، لیکن با اعتمادیں شخصے ءَ، آئی ہمراہی ءَ ساحلی راہاں گران گران داں کہ واجہ اتک و قباء سر بو۔ اور قباء رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ سر بو، ربیع الاول 8 تاریخ ءَ دوشنبے روچ ءَ واجہ قباء نزول اجلال فرمائیت۔ تو گویا کہ سفر مبارک ءَ 12 روچ لگے۔ صفر 27 ءَ واجہ در اتک، ربیع الاول 8 تاریخ ءَ واجہ سر بو، سفر کنان کنان ءَ۔ اے رنگ ءَ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ سفر فرمائینت اور واجہ قباء سر بو۔ گوستگیں رندا مئے و شمئے عنوان ہمیدا تک سرا۔ مردماناں اطلاع رسے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیداکیں۔ مدینہ ءِ عاشقینانی دل کجا دارگ بی؟ کاہاں برزگ ءِ سرا اوشتاں وتی واجہ و حبیب صلی اللہ علیہ وسلم انتظار ءَ کدی واجہ سر بی۔ انتظار ءَ چہ بعد واجہ گندگ نبی، پدا نیم روچے وہد بی واپس رواں۔ داں کہ یک روچے انچو وتی عادت ءِ مطابق ءَ کاہاں انتظار کناں، ہچ نہ گنداں۔ نیم روچے وہدا واپس روگا باں۔ یہودی ہی پیغمبر علیہ السلام ءَ دور چی گندی آواز داں۔ او عرب گرو، بیا شمے بخت و طالع اتکا۔ او قیلہ اولاداں، بیا شمے بخت و طالع اتکا۔ هذا جدکم۔ بہرحال، پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ اے حالا وہدے کہ اشکناں، انصار و صحابہ رضوان اللہ تعالی عنہم اجمعین کہ گوں دل ءِ گوما انتظار کنگا ہاں، آ فوراً پاد کہاں، واجہ استقبال کناں، واجہ گوں ملاقات کناں، واجہ قدم بوسی بی، ہر ایک تمنا می بی کہ واجہ منی لوگا بی بی۔ اور پیغمبر علیہ الصلوۃ والسلام بنی عمرو یک خاندانی، بنی عمرو کرا واجہ داری، بنی عمرو کلثوم ابن ہدم لوگا واجہ داری۔ اور حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ خبیب ابن اساف لوگا داری۔ دانکہ حضرت علی رضی اللہ تعالی عنہ ءَ را واجہ گوشتگ تو امانت ہم بدے و نوں پدا واپس بیا مئے کرا۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ فرمان مطابق ءَ مردمانی امانتاں واپس کن، امانتاں زوری، نوک پدا کیتیں پیغمبر اسلام کرا۔ و حضرت علی رضی اللہ تعالی عنہ کہ کئے واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے ٹیما قبا آئیں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام و حضرت علی دوئیں کلثوم ابن ہدم ءِ لوگا داراں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام وھدے کہ قبا ءَ نزول اجلال فرمائینی، پیغمبر علیہ السلام وھدے کہ قبا ءَ کہ قبا ءَ واجہ اولی کار، اولی کار کہ واجہ کو آ چیا مسجد تعمیر، جندہ لوگ نی تنگری، تنگری اہلا لوگ نی، اہلیاں لوگ نی، درست ساری واجہ خالق کائنات لوگ بنانگ پروگرام بنائیں۔ تعمیر مسجد انتظام فرمائیں۔ اولی کار واجہ رسگ گوما گو مسجد تعمیر۔ واجہ سنگا زوری کے ایک۔ سبحان اللہ، سبحان اللہ، ما مسجد چون شانی کہ آئیے مستری و مزدور سرکار دو جہان، سردار دو جہان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بی بی۔ کجام شانی ہما مسجد کہ آئیے کار کنوک و مزدور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بی بی۔ کجام شان ہما مسجد کہ آئیے مزدور حضرت علی کرم اللہ وجہہ بی بی۔ کجام شانی۔ بہرحال مسجد تعمیر پروگرام بنائیں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم مسجد تعمیر۔ تعمیر مسجد کار بو۔ مسجد آرا تعمیر کو۔ مسجد آرا تعمیر کو۔ و اللہ تبارک و تعالی قرآن شریف آیت کریمہ نازل فرمائے اے مسجد بابت۔ لمسجد أسس على التقوى من أول يوم أن تقوم فيه أحق أن تقوم فيه، فيه رجال يحبون أن يتطهروا۔ اللہ تعالی فرمائیت، ہما مسجد، ہما مسجد کہ آئی بنیاد تقوی سرا ایر کنگ بوتا روز اولا چی، آ زیادہ حقداریں کہ تو اے محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اودا بوشتے وتی پاکی رب عبادت بکنے۔ اودا انچیں مردماں کہ اے مردم پاکیزگی و صفائی ءَ، صافی ءَ، ستھرائی ءَ، سلائی ءَ دوست دارن و اللہ تبارک و تعالی ہم پاکیزگی ءَ، صاف و سلائی ءَ دوست داری۔ چمے شریعت ءَ سادگی است، گندگی نہیں۔ گو درتگاں بلی درتگاں بلے صافی کن۔ درتگاں بلی درتگاں، ماں داتگاں بلی ماں داتگاں، صافی کن بلے۔ سادگی است، گندگی نہیں۔ سادگی است، گندگی نہیں۔ سبق کا مردم یاد بکن۔ کہ گود درتگاں، بلی درتگاں، لیکن ہمیں درتگی نا صاف بکن، ہمیں درتگی نا پاک بکن۔ صفائی، الطهور شطر الایمان، صفائی نصف ایمان ہے۔ صفائی ضروری ہے۔ تو تی ظاہر صاف کت نہ کنے، تی اندر کچوں صاف کنے۔ وہ اندر صاف کنگ مشکل تری۔ وہ اندر صفائی عام چمہ میم نہ باں، عام نظر گندگ نہ باں۔ تو ظاہری ناپاکی کہ گندگ بی تو ایشی پاک کنگا تیار نہ، یا کہ گندگ نہ بی کجا صاف کن؟ صاف نہ کن۔ آئی وڑ صاف نہ کن۔ تو چمیشا اے اول حکمے کہ ہر وہدہ انسان وترا صاف و سلا بکن، پلگار بکن، پاکیزگی اللہ دوست بی۔ تو اللہ فرمائنتا کہ ہما مسجد کہ آئی بنیاد روز اول تقوی سر ایر کنگ بو۔ مسجد عربیہ سجدہ جاگہ گوشن۔ سجدہ جاگہ گوشن مسجد۔ چونکہ مسیت تا سجدہ کنگ بی، عبادت کنگ بی، نماز کنگ بی، اس مسیت مسجد گوشن۔ واللہ تعالی فرمائیتا، ان المساجد للہ فلا تدعوا مع اللہ احدا۔ مسیت دوست اللہ ئیگاں، ادا کس توار مکنے اللہ علاوہ۔ چمیشہ دنیائی گپ مسجد توکا ممنوع ایں۔ ادا من دنیائی گپ مجن۔ آ زمانگاں کہ کسیا بے انتہا ضروری کاری بوتا، تو چونکہ فرش نہ بوتا، ڈلک بوتگاں، تو ڈلانی سرا مردم نشتگاں، عبادت کتا، نماز کتا، چادر کی چیر گیتکا۔ تو آ زمانگا کسی یکے را ضروری اہم کاری بوتا، انچی ضروری کار کہ شریعت گنجائشی کہ ای گپا مسیت بجن۔ انگا ای گپ مسیت نہ جتا کہ دنیائی کاری، دنیائی گپی اور سنگو کی زرتا دومی را جتا، آئی چک جتا، نو اشارہ کتا ڈنا در من کاری است۔ ای گپ بھی نوشتا کہ من کاری است برن ڈنا۔ ای گپ بھی تک مسیت نہ جتا۔ ہنچو گپ تک مسیت نہ جتا کہ برن ڈنا رواں من کاری است۔ ہیچ قدر۔ اے احترام بوتا مسجدانی، اے شغف بوتا مسلمانانی گوں مسیتا احترام بوتا۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ غالباً وتی لوگ دروازہ بنایت، مستری آت، مستری دروازہ بنایت، کلا جان، ٹک ٹاک بی، توار بی، شیدا کوکار مکن، ادا نبی شہر ایں۔ برو دروازہ کا بزو، برو ڈنا، مدینہ ڈن بنائینی بیا گڑا۔ ادا کوکار مکن۔ اور یک زمانہ بوتا مسلمان گوں مسجداں چہ ہما شغف کہ جمعہ صبح بوتا، ہر دمک و در رش بوتگاں۔ مردم سمجھتا مرچی جمعہ روچیں کہ صبح سر رشی، مردم مسیت روگے تیاریاں۔ اے قدر مسلمانانی گوں مسیتا شغف و محبت و مہر بوتا، عقیدت مند اے قدر بوتگاں مسلمان مسیت گوں۔ بیوت اللہ فی الارض المساجد، سرزمین سرے اللہ لوگاں مسیت۔ ہرچی مسیت تو گندگا اے درست اللہ لوگاں۔ کسائیں مسیتی، مزائیں مسیتی، درست اللہ لوگاں۔ چمیشہ شرعاً حکم ایں، یک جاگہ کہ مسجد بنے تو روز قیامت تو دے ہچ چیز بنانے گنجائش نہیں، بس مسیتی پر مسیتی بس۔ ہچ وڑیں بس مسیتی۔ کسائیں مسیتی بس مسیتی، مزائیں مسیتی بس مسیتی۔ تا روز قیامت آ جاگہ ہچ چیز بنائینگے گنجائش نہیں، چاہے دینی چیزی بہ بی یا دنیاوی، ہچ رنگ گنجائش نہیں۔ یک برے کہ مسجد واسطہ مقرر بو، گنجائش نہیں نو دگہ چیزی بہ بنی، احترام مسجد زمین ٹکر۔ اے رب پاکا احترام داتا مسیتا۔ تو ما عرض کو عزیزاں، اولی کار پیغمبر علیہ الصلوۃ والسلام وھدے کہ قباء آتک، واجہ فوراً رسگ گوما گوں مسجد تعمیر انتظام فرمائیں۔ اور اے سبق داتا روز قیامت تک آؤکیں مسلمانانا کہ مسجد بلائیں یک احترامی اہمیتی، مسجد قدرہ بکنے، مسجد بلائیں حیثیتی۔ مسجد اللہ لوگاں، اشی احترام بہ بی، اشی قدر بہ بی، اشی خدمت بہ بی۔ یہ اللہ تبارک و تعالی بلا مہربانی و فضل ہے۔ اور حضرت عمر رضی اللہ تعالی عنہ کہ اے نیکی آزمان استاراں چہ بھی گیشتراں۔ و پرچہ گیشتر مباں، اے واسطہ 5000 مسجد اے تعمیر فرمائے۔ حضرت عمر رضی اللہ تعالی، 5000 مسجد، 900 جامع مسجد بنائے، 900 جامع مسجد۔ اور اے نہیں تنہا مسجد بنائے، مسجد پورے انتظام ہم فرمائے، پورے انتظام۔ پیش امام متولی سجے ذمہ داری۔ اور قرآن شریف تعلیم ابتدا حضرت عمر رضی اللہ تعالی عنہ مسجدانی توکا کو۔ و چمیشہ فرمائنا کہ 17,000 صحابہانی چکاں حضرت عمر رضی اللہ تعالی عنہ ای ترتیب پشتا قرآن حفظ کو۔ 17,000 صحابہانی و اہل بیت اولاداں حضرت عمر رضی اللہ تعالی عنہ ای عمل برکتا قرآن شریف حفظ فرمائے۔ گڑا یہ نیکی کجا آسمان استارا چہ گیشتر نہ باں؟ چونے گیشتر نہ باں؟ اور فرمائیں کہ ہر مسجد یک محدث داشتے کہ تو اودا حدیث بیان بکن، درس بدے حدیث پاکے۔ و حضرت ابو الدرداء رضی اللہ تعالی عنہ، حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ دمشق ءَ درس دیگا ایں، محدث ایں، حدیث پاک درس دیگا ایں۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ نوشتہ لکھے تو باری کارگزاری بدے، چی چی بوگا ایں، کارگزاری بدے۔ فرمائیتے ہر نماز بعد حدیث پاک درس بی و 18,000 مخلوقات نندی، گوں محبت گوما وتی محمد رسول اللہ فرمان و گپن گوش داری۔ 17,000 مسلمان ہر نماز بعد۔ اے نیکی بس۔ تو بہرحال مدرسینانی تنخواہ ابتدا، قرآن شریف، قرآن مسجد توکا تعلیم ابتدا حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرمائے۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام تاریخ، اچھا، تاریخ ابتدا ہم پیغمبر علیہ السلام ہجرتا چی بیتی۔ یہ جو لکھا سن ہجری، ہی لکھا دو چشمی، ہی لکھا دیوا، شمانا ہجری۔ یعنی ہجرتا چی تاریخ ابتدا بوت۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ زمانہ حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ یک فرمان نوشتہ کو، پیغام دیم the. حضرت عمر رضی اللہ تعالی عنہ را فرمائنی کہ واجہ تئی فرامین کاہاں، اشاں تاریخ نوشتہ نہیں۔ تو یک تاریخ بنداتا بکن تاکہ این سر تاریخ بہ بی۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ مشورہ طلب کو۔ مشورہ بو کہ تاریخ کجا چہ سال شروع بہ بی۔ بعض صحابہ کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین اتاں، مختلف قسم رائے ات۔ چیزے رائے ہمیشہ کہ تاریخ ابتدا پیغمبر اسلام پیدائش گما بہ بی، لیکن اے رائے رد کنگ بو، اے گوشگ بو کہ اے مناسب نہیں، واسطہ کہ عیسائیانی تاریخ ابتدا ہم حضرت عیسیٰ علیہ السلام پیدائشا چی شروع ہوئی، عیسوی۔ تو لہذا ما لوٹاں کہ ما آہانی گما مشابہت مبی، ما آہانی گما یک مباں، آہانی طریقے مطابق مباں۔ تو بہرحال اے ہم رد کنگ بو کہ پیغمبر علیہ السلام پیدائش مبی۔ دگہ رائے ات کہ گڑا ٹھیک ایں، حضرت پیغمبر علیہ الصلوۃ والسلام وفات چی تاریخ ابتدا بی، ہمارو چہ واجہ وفات تا ہمارو تاریخ شروع کنے۔ تو بہرحال مشورہ بو کہ اے ہم مناسب نہیں کہ واسطہ واجہ وفات بلائیں دردناکیں مصیبتے، مصیبت عظمائی۔ ایشی سرا ما وتی تاریخ ایر کنگ مناسب نہ سمجھاں۔ اچھا، رندا بس ہمی طے بو کہ تاریخ ابتدا واجہ ہما روچ مدینہ شریف سر بوتا، ہما روچ چی واجہ تاریخ ابتدا بہ بی۔ بس مشورہ ہمی طے بو کہ ہجری تاریخ ابتدا پیغمبر علیہ الصلوۃ والسلام جا مکہ شریف مدینہ شریف آہگے روچا چی۔ تو ہمے ٹیمبا چی، ہمے روچا چی مسلمانانی تاریخ ہم ابتدا بو۔ من ساری عرض کو واجہ مکہ چی درات 27 تاریخ صفرے، سے روچا غار حرا بو۔ پنچشنبے روچا درتکگا 27 صفر تاریخ۔ واجہ کہ سر بو 8 ربیع الاول، ربیع الاول ماہ مدینہ شریفہ سر بو، قباء۔ اور اے روچ دوشنبے روچ۔ انصاف و ظاہری تقاضا ہمیشہ، ظاہری تقاضا ہمیشہ کہ باید ہمیشہ مسلمانانی اولی ماہ ربیع الاول بوتیں۔ اے واسطہ کہ تاریخ ابتدا کجا چی شروع بو؟ ہجرتا چی، واجہ مدینہ شریف رسگا چی۔ او واجہ مدینہ شریف کدی رسے؟ ربیع الاول ماہ۔ لہذا مسلمانانی اولی ہم ماہ بوتی ربیع الاول۔ ظاہری طور تقاضا ہمیشی کہ وہ ہجرت وھدی کہ ہجری تاریخ شروع میں پیغمبر علیہ السلام ہجرت کنگا، ہجرت ربیع الاول ماہ واجہ سر بوتا، لہذا اولی ماہ ربیع الاول بہ بی۔ لیکن مشورہ چی ہمے طے بو کہ اولی ماہ محرم الحرام بی۔ وجہ ایشی کہ پیغمبر علیہ السلام ہجرت نیت و ارادہ محرم چی کتگ۔ محرم ماہ چی واجہ نیت فرمائینتگا کہ ہمے ماہ ما ہجرت ارادہ واجہ محرم کتگا۔ ای واسطہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ای ارادہ سرا تو ابتدا ہم اسلامی ماہانی محرم الحرام چی کنگ۔ بہرحال عزیز دوستاں، پیغمبر علیہ الصلوۃ والسلام وھدے کہ اتک قباء سر بو، ما ہمے عرض کو کہ واجہ اولی کار کہ واجہ کو اچی ہے تعمیر مسجد۔ من بنا للہ مسجدا بنا اللہ لہ بیتا فی الجنہ، ہر کجا مردم یہ مسجد تعمیر کن اللہ تعالی جنت ءَ یہ لوگی بنائینی داں۔ یہ رب ذوالجلال مہربانی۔ مسجد بلائیں حیثیتی، چمیشہ مسجد خادم بکا مردم وتا۔ اور مئے مسلمانانی دلانی توکا مسجد احترام خدا بزن چی وجہ آہستہ آہستہ کمزور بوانی۔ اور غفلت دست اتکا سریں کہ یک شخص ڈنا چی پیدا کیں، جلی اودا کم کے لپتا، ایشا بھی سیدھا نہ کن کہ دگری کنتے یا ملائی کن۔ انتہا درجہ غفلت ایں۔ عاجز بہ بی مردم، بچکی گندی، شے چست کنگ وتی عزت و ایمان بسمجی۔ مسجد اللہ لوگ ایں، اللہ لوگ ایں۔ نسبتا بچار، اللہ لوگ، بیوت اللہ، اللہ لوگ، بیوت اللہ فی الارض المساجد۔ بلائیں نسبت اے، نسبت پاسداری بکن، خیالداری بکن۔ ہمے تئی عزت ایں، ہمے تئی احترام ایں، ہمے تئی ایمان تقاضا ایں۔ مسجد حیثیت پیغمبر علیہ الصلوۃ والسلام سیکارین مدینہ شریف رسگ گوما گوں اولی سر مسجد تعمیر کو۔ تاکہ شمے ذہن ءَ بہ بی، موتی جند لوگ بندگ ساری اللہ لوگ را بستا۔ اللہ لوگ بلائیں احترامی اور ایشی بلائیں اہمیتی شریعت توکا۔ واجہ وفات وہدیں پیغمبر علیہ الصلوۃ والسلام آخری ٹیم ایں۔ واجہ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم کدی ہوش، کدی بے ہوش، ہمے حالت چلگا انت۔ ہمے وہدا چم مبارک رسول اللہ صلی اللہ علیہ وسلم پچ باں۔ حضرت بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا فرمائی، جست کن، آیا مردمان نماز ونتا یا نہ ونتا؟ حضرت بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا گریوگا لگی، فرمائنی، رأیت من شق الباب، دروازگ شمگا چی من چارتا، ینتظر لک یا رسول اللہ، کہ دردانگیں پروانہ اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین۔ اے تو پر دردیں دلے گوما وداریگا انتظار کنگا کہ مئے ماہ گونگیں ماہ لکائیں، کدی مئے ماہکانیں ماہ درکے، و تئی مصلا خالی چارت نہ کنگا انت، گریوگا انتظار کنگا، مئے واجہ کدی کہ مارا نماز دن۔ اے تو تئی پروانگانی حال انت۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام بی بی عائشہ صدیقہ طاہرہ عفیفہ رضی اللہ تعالی عنہا را گوشی، ائتنی ماء وتوضئینی واغسلینی، تو برو کمو آپ بیار، من داں نماز گریں، جان شودی بلی، منی جانا را کمو جان مان بی، ہمت بی، من مسجدا رویں، ایشانی عشق تنا پروشیں۔ رسول خدا صلی اللہ تعالی علیہ وسلم وہدی کہ غسل کن، جان شودی، وضو کن، وضو ءَ چی بعد، جان شودگا چی بعد، پدا دوبارہ بے ہوش بی۔ سرکار دو جہان آخری وہد انت۔ دوبارہ غشی طاری بی، بے ہوش بی۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ساعت بعد پدا دوبارہ وتی چمانا پچ کن، وضو فرمائنی۔ حضرت علی و حضرت عباس رضی اللہ عنہما سہارا، یکیا ما اے کوپگا گپتا و یکیا ما آ کوپگا گپتا۔ سردار دو جہان محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اے حالتا ہم نماز روگائیں، وتی امتا پیغام دیگائیں کہ مسجد بلائیں حیثیتی، مسجد بلائیں قدر و قیمتی، لہذا مسجد حیثیت وتی دلا مان بکنے۔ راوی فرمائنی، یخط رجلاہ الی المسجد، رسول اللہ صلی اللہ علیہ وسلم قدم مبارکاں داں کہ مسیت ءَ یک لکیری کشے۔ قدم لکیر بکشاں، کجام کیفیت بی روگے گڑا مردمے؟ تو یعنی بس دو مردمے سرائیں و پاد ہچ نہ سرگاں، ہچ نہ جمگاں ہاں پاد۔ اے قدر ہم رسول خدا صلی اللہ تعالی علیہ وسلم مسجد ءَ روتنگ اور اے پیغام داں وتی امتارا کہ امتاں، مسجد یک بلاہیں حیثیتی، مسجد حیثیت دلا بدارے۔ رب ذوالجلال قدر کنگے توفیق بداں۔